ئادەم ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ. يەنە ئالدىمىزدا ئىككى مەنزىل بار. بىرى ئالىمى بەرزەخ، بىرى ئالىمى ئاخىرەت. ئالىمى بەرزەخ دېگىنىمىز شۇ قەبرىدە قىيامەت بولغۇچە تۇرۇپ تۇرىدىغان بىر ئالەم بار، ساقلىنىپ تۇرىدىغان. لېكىن شۇ يەردىمۇ مۇشۇ دۇنيادىكى ئېتىقادىي كۆز قارىشىمىز يا مۇكاپاتى يا جازاسىدىن مۇقەددىمىسى يېتىپ تۇرىدۇ. ئالىمى ئاخىرەت دەيمىز، پۈتۈن ئادەملەرنىڭ ھەممىسى بىر ئادەمنىڭ تىرىلگەندىكىدەك تىرىلىپ، ھەممىسى جەمئىي بولۇپ، پۈتۈن ئالەمنىڭ ئەتراپىنى ئوت قاپلاپ، جەمئىي قىلىپ ئەكېلىپ، دوزاخنى، جەننەتنى يېقىن ئورۇنغا كۆرسىتىپ قويۇپ تۇرۇپ، پۈتۈن مۇشرىكلەر، مۇلھىد، كاپىرلارنىڭ ھەممىسىنى ئومۇميۈزلۈك مۇددەتسىز دوزاخقا ھۆكۈم قىلىپ، دوزاخقا قاچۇرۇۋېتىپ، ئۇنى، ئېنىڭدىن كېيىن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغانلارنى بىر-بىرلەپ چاقىرىپ ئەكېلىپ، ئاللا ئالدىغا ئۆزى قازى بولۇپ، باش سوتچى بولۇپ ۋە ئۆزىدىن بىردىن-بىر ھېساب ئېلىپ، ئېنىڭ ساۋابلىقى ئېغىر كەلسە جەننەتكە مۇكاپاتلاپ، ئېنىڭ گۇناھى ئېغىر كەلسە خالىس ئەپۇ قىلىپ، خالىس دوزاخ بىلەن مەلۇم مەزگىل ئىنتىقام ئېلىپ، ئېنىڭدىن كېيىن ئەچىقىپ جەننەتكە كىرگۈزىدىغان كۈن قىيامەت كۈنى دەيمىز. بۇ بولىدىغان كۈن، بۇنىڭدىن كېيىن بولىدۇ. بۇ ئالدىن بېرىلگەن خەۋەر دۇنيانىڭكى. مۇشۇنى بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىشىمىز لازىم. بىز چوڭ دەۋا قىلىۋاتقان نەرسە مۇشۇ. ئادەمنى ھەرگىز دۇنيادا خۇدا بىھۇدە، بىپايدە، بۇنداق يەپ ئىچىشنى ياراتقان مەخلۇق ئەمەس. بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز ئاللاغا ئىبادەت قىلىش. قالغان ئىبادەتنى قاچانلا مۇشۇ ئۆگىنىۋالىمىز؟ مۇشۇ ئومۇمىي مەزمۇن جەھەتتىن چۈشەنسەك، مۇشۇنى قىلالىغان خۇدا، مۇشۇ ئاسمان يارىتالىغان خۇدا، قۇياش يارىتالىغان خۇدا، ھەممىسىنى ئىنسان ئۈچۈن ھەرىكەتلەندۈرۈۋاتقان خۇدا، ھەممە نەرسىنى قىلالايدۇ، دەپلا چۈشەنسەك بولىدۇ.